ئەھۋالىنى دەرھال ئۆزگەرتتى. دىققەت، ۋەتەنداش! قاغىلىقتا تۇرمۇش شەكلى فرانسىيەگە ئوخشايدۇ. باشتا كۆرۈپ ئۆتتۇق، ياقۇپ بەگنىڭ دۆلەت باشقۇرۇش ئۇسۇلى ياۋروپاغا ئوخشايدۇ. ئاڭلاڭلار، ۋەتەنداشلار، بۇ ھېكايىنى. دەرھال ئەسلەتتى دەپ يازدى. قەشقەرىيە ھۆكۈمىتى ئىنگلىز ۋەكىللىرىنى كۈتۈۋېلىش ئۈچۈن ئىشلارنى ھەممە تەرەپتىن ئالاھىدە ئورۇنلاشتۇردى. پۇرسەت ئەپەندى ياتاق ئۆيلەردىكى تام ماش، پورتوچكىلارنى ۋە قەدىمىيدىن تارتىپ دۇنياغا داڭلىق بولۇپ كېلىۋاتقان خوتەن گىلەملىرىنى كۆرۈپ ھەيران قالدى. ئەلچىلەر ئۆمىكى چۈشكەن ھەممە جايلاردا مۇشۇنداق تەييارلىق كۆرۈلگەن ئىدى. پۇقرالار چەت ئەللىكلەرنى ئىمكانىيەتنىڭ يېتىشىچە رازى قىلىش ئۈچۈن مېھمانلارغا خەيرىخاھلىق قىلىشقا ئۆزلىرىنىڭ پادىشاھىدىن قېلىشمايتتى. خەلق، ئۇيغۇر خەلقى جۇمۇ. مېھمانلارغا خەيرىخاھلىق قىلىشتا ئۆزلىرىنىڭ پادىشاھىدىن قېلىشمايتتى. ھەتتا ئەلچىلەر ئۆمىكى كېتىۋېتىپ، سەل-پەل دەم ئېلىۋېلىش ئۈچۈن توختىغان يەردىمۇ مۇشۇ يۇرتنىڭ كاتتىلىرى ياكى يۇرت ئاقساقاللىرى ئالاھىدە داستىخان سالدۇرۇپ، قەنت-كېزەكلەر بىلەن ئۇلارنى كۈتۈۋالاتتى. ياللا، ئاق كۆڭۈل ئۇيغۇر خەلقى. ئۇلاردىكى داستىخان بىزدىكى تاماق شىرەسىنى بىلدۈرىدۇ. داستىخانغا ھەر خىل نازۇنېمەتلەر مول تىزىلىدىكەن. داستىخانغا تىزىلىدىغان نەرسىلەر بەزىدە 100 خىلغا يېتىدىكەن. داستىخان سېلىش مۇشۇ جايدىكى خەلق ئارىسىدا ئومۇميۈزلۈك بىر ئادەت ئىكەن. مېھمانخانىدىن بىر بۇردا ئوشتا، مېھمان ناندىن بىر بۇردا ئوشتۇپ ئاغزىغا سالغاندىن كېيىن، ئاندىن ناننى ئۆي ئىگىسىگە سۇنىدىكەن. ئۇلارنىڭ بۇ ئادىتى ھەر خىل تەبىقە تۈزۈمى ئەۋج ئېلىپ كەلگەن مۇرەككەپ جاي ھىندىستاندىن يېڭىچە كەلگەن بۇ چەت ئەللىكلەر ئۈچۈن يېڭىلىق ھېس قىلدۇراتتى. ئۆي ئىگىسى ئۆز مېھمىنىنىڭ تۈرك ياكى ئىنگلىز بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇلار بىلەن بىر دېگەندە غىزا يەۋېرىدىكەن ھەمدە چاكارلىرىغىمۇ غىزادىن ئۈلەشتۈرۈپ بېرىدىكەن. چاكارلارمۇ مەرتىۋە تۈپەيلىدىن تارتىنىپ ئولتۇرماي، تويغۇچە غىزالىنىدىكەن. ئەلچىلەر ئۆمىكى يەركەنگە يېتىپ بېرىشتا ئاز قالدى. يەركەن مەيلى سىياسىي جەھەتتە بولسۇن ياكى سودا جەھەتتە بولسۇن، بۇ مەملىكەتنىڭ ئەڭ مۇھىم شەھىرى ئىدى. يەيدىغان تاماقنى چاكارلىرىغىمۇ بېرىدىكەن، تەڭ ئولتۇرۇپ يەيدىكەن. دېمەك، ئۇيغۇر جەمئىيىتى دەرىجە قارىشى يوق. يۇقىرىدىن تۆۋەنگىچە مېھرىبانلىق، يۇقىرىدىن تۆۋەنگىچە كۆيۈنۈش. مەملىكەتنىڭ ئەڭ مۇھىم شەھىرى ئىدى. شۇڭا ئۇلار ئەلچىلەر ئۆمىكىنىڭ شەھەرگە كىرىشى ئالدىدا ئىشلارنى ئالاھىدە ئورۇنلاشتۇردى. زىلچاق دېگەن كەنتتە ياساۋۇل بېشى باشچىلىقىدىكى بىر ئەترەت نەۋكەرلەر مەخسۇس ئەلچىلەر ئۆمىكىگە قورۇقچىلىققا ئەۋەتىلگەن ئىدى. بۇ نەۋكەرلەر ياقۇپ بەگنىڭ خاس يىگىتلىرىدىن تەشكىللەنگەن ئاتلىق، ۋە كەچۈرۈڭلار، تەشكىللەنگەن ئاتلىق ئەترەت بولۇپ، سېرىق خۇرۇمدىن پورما كىيگەن ئىدى. ئۇلارغا يەنە يېڭى مېھمانلارنى كۈتۈۋېلىشقا چىققان مەرتىۋىلىك پۇقرالار ۋە سودىگەرلەر قوشۇلۇپ، ھەيۋەتلىك بىر قوشۇن ھاسىل بولدى. قارشى ئالغۇچىلاردىن تۈزۈلگەن بۇ ھەيۋەتلىك قوشۇن شەھەر سىرتىدا خېلى ۋاقىتتىن بۇيان مېھمانلارنى كۈتۈپ تۇرغان ئىدى. ئىنگلىزلەر شەھەرنىڭ شىمالىدىكى بىر قەلئەگە ئورۇنلاشتۇرۇلغاچقا، ئارام ئالىدىغان يەرگە بېرىش ئۈچۈن رەستىنى ئاتلىق كېسىپ ئۆتۈشكە توغرا كېلەتتى. تاماشا كۆرۈش ئۈچۈن ئولىشىۋالغان كىشىلەر ناھايىتى دوستانە كۆرۈنەتتى. قىسقىسى، بىرىنچى قېتىمقى ئۆزئارا تەسىر بەزى كىشىلەر ئېيتقاندەك كۆڭۈلسىز بولماستىن، ئادەمنى تولىمۇ رازى قىلاتتى. مۇشۇ يەردە توختاي. مانا باتىرى چىراغ سىگنال بەرگىلى تۇردى، باتىرى.